بسم اللہ الرحمن الرحیم۔ عزیز دوستو، آپ کا میزبان چودھری محمد اکرام ظفر، چودھری کشتی چینل سے آپ کے ساتھ ایک بہت گڈ نیوز کے ساتھ۔ منو خان کا ایک دھماکہ خیز اعلان، جس میں نہ صرف کشتیاں مفت بلکہ رہائش اور کھانا بھی فری۔ جی ہاں، کشتیاں مفت دیکھیں، مفت رہیں، مفت کھائیں۔ تفصیلات کے لیے سنیے۔ فن پہلوانی نال اور میلے لین دے جتنے شائقین حضرات ہن، سارے کوں، ٹھیکیداریں کوں، دوستیں کوں، سارے کوں اساں بندہ ناچیز سردار سیف اللہ خان گرمانی دا اور میݙا سلام محبت قبول تھی ڳیا۔ اڄ دی ساݙی ویڈیو بݨاوݨ دا دوستو مقصد اے ہے، اساں یادگار عید ملن جشن بہاراں میلہ کرویندے پئے ہیں بستی و موضع شادی خان میݙے اپݨے گھر۔ تے اوندے بعد دے وچ، جیندے وچ 27، 28، 29 مارچ ڈیٹ ہوسی۔ 27 تاریخ کوں فن پہلوانی دے جتنے پہلوان ہوسن، اوندے جو اچھے اچھے پہلوان، اکبر پہلوان دی پوڑی یا اکبر کمبھار the class دیاں چار پنج جوڑاں کرویسوں، تونسہ، لیہ، ڈی جی خان دے، تلویں پوڑی دے، مظفر گڑھ دے جتنے پٹھے ہن، سارے کشتیاں لڑسن۔ تے اوندے کولوں ہٹ کے 28 تے 29 کوں انشاءاللہ اساں روہی نسل والے چار ٹریلر اتھوں روہی چوں آندے پئن، چار ٹرالے آندے پئن نویں کوٹ چبارے تھل چوں، ناچ والے اٹھ آندے پئن۔ تے جیڑھے او پہلی دیوار انہاں کوں پکڑ کے تلے ݙوری پکڑ کے ناچ کرویسن، ݙوجھی دیوار اتے چڑھ کے او دوڑ وی کریسن، ناچ وی کریسن۔ بہت بڑا دلچسپ پروگرام ہے جیڑھا سارا ضلع کوٹ ادو دے وچ غالباً انہاں ترے چار ضلع کوٹ ادو، مظفر گڑھ، ڈی جی خان، راجن پور دے وچ اڄ تک کائنی تھیا، جیڑھا اساں پہلی دفعہ کرویندے پئے ہیں۔ سڄݨ آسن، اکھیں ٹھرسن، روٹی، رہائش، بسترے، ݙو ترے ݙیہاڑے ساݙے میلے دی رونق بݨسو۔ رہائش دا وسیع تر انتظام ہوسی، کھاوݨ پیوݨ اساں سارے گرماݨی برادری دے طرفوں، سارے دوستاں دے طرفوں من جملہ اعلان تھی ڳیا، دعوت تھی ڳئی۔ انشاءاللہ دعائیں یاد کریسو، اساں جناب دے رستے بھلیسوں۔ والسلام، خدا حافظ، مہربانی۔ جی جناب، تو اب کس نے فری میلہ دیکھنا ہے، فری کھانا کھانا ہے اور فری رہائش کرنی ہے تو پہنچیں کوٹ ادو۔ اپنی دعاؤں میں اپنے میزبان کو بھی یاد رکھیے گا۔ خدا۔